سلسته تحساس أهجراوي معلتي سنكلان لومي بخبز بلا سنسرعات تذكرا هافتم فرزقينة سنسرعات تختاتيلون زدالو تسبسب ناصر يوسف سلسته تحساس أهجراوي معلتي سنكلان تساتفوكم أبرئس مخال سنكلان نحيل بتحت زبل تيما منستراتن كالو أسب سلطان منغستن جنبارن حلفت هجراويان محبرات أمباسادرات وكلت أهجراويان ودبات أبسترخبلو أبكسر إكسبو أسمرا بخبز بلا سنسرعات تذكرا منستر عيون سبا ودحنتن أتو خاصاي قبره وتبز سمعو قال منغست إترا نسنكلنا صعبيانات سنكلنا تجنزيبو كبيد وصعيتات بمقبار أمنباي مدقافن تهدسون سنكلان أتوكيرو حيال صعرتات يكايد كمزلو بمملكات سنكلان نفسهم نكخؤلو زكايدو أبنتاو صعرت ألوؤون مسفح تساتفنت ملا حبرة سبك عزيز كمزقبا أردئو حبرة سب إيرترا سنكلان حقيفو زمامقون سريحهم نقنبروز دقفن زحبن حبرة سبي زبالة منستر كحساين سلسة تحساس نأفراين سنكلان كابزقوس قوقي أما لخاقتا زبقوسو نسنكلان كابت مهرتي سراحان معوري أقلقلوتاتن زحرمن زنطلون ترئيوتات بنقحة مكتاع مبصعنا أن حد سلعلت كم زخونت قليسو كل قدناو تهدسو سنكلان نمرقاز سنكلان أفريتن كالست معباليتاتو من كوينوم نبره واتكم روحو زخولم تطحنا يسرح بيتان مفتار زتتحزم مدبات كم زولو زحبر منستر كحساي ناي صقعتنيانتن تصباينتن اتحساسبا وقيد بمبال وتاو ناي سرح منفس محيال صعرتاتهم كدنفعو حبرت سب دما ابز مدايز ابركتو خعزز كمز قبا اسميرلو وكيل معكن معبالو ودب حبرات هجرات ميس روز سباتين درا بجيدي أهجراو معلت سنكلان رديتنا أب قداي سنكلنا نمسفاح كمون كبرت مثلن بروه مسعان سنكلان نمرقاتن سنكلان كم كل سبب كل مدايو تساتفو من أبركتو من نخعززو درخيز فتر أقات أم خمزخون بمتقاس هزبن منقستن إيترا أب سنكلان زلو محليوتن أتأمامتان كمون من نبابرو من محياش أبز السلاسلو نطفتات زرئيو قداسن من دقاقافن زدندق مخانو حبيرا بدرجة عالم نمبل 23 جزية بدرجة هاجر دمان نمبل 19 جزية تذكرت أهجراو معلت سنكلان زتفلالي عينت سنكلنا زلوم هسانات بزقربو بهلاو مستند أوتاتن قطمتاتن دميق أنيرا محبر حربينياتات سنكلان كينات إيرتراج أنفر شودن أب سنكلان أم لاين متياسن زي سلاسلو زلو نتفتات بزلعلك قبطلو مخانو بمغنياس الاستتحساس أهجراوي معلتي سنكلانن زغري مبل 10 عمد من مسراتون ب 29 حدار أب كتما ستوكهولم شودن أب زقبرت أمبل الرقاقيتهم حلافي نايتي جنفراتو تقست في السهاية أبز اسمعو قال اتي جنفر أوشت زي 10 عمتات مس مشارقتون قدوسات إيرتراوينن بمتحببار سنكلان نفسهم زخولو لمقدين متتاح أبعلتاو نتفتاتهم زد اليوم ناوتي مقعزيان أبيات تصحفتنا ملاخ كمون نهزبين سنكلان زقلقل تكال من تصر عيني أب متكالن ممعبالن زتكور عمامات كم زي سلاسلن زيادة بدمفعوس عرتاتو كب كم زبلن قليتهم أسعيبوا تتغسطي أوصأي أب معسكر دندن كتما أسمرات دوكينو نزركب سنكلان تعناوي أقلقلوت زرخبلو تكال ناي محداس مدبات كم زلوهم حبيروم جنفر محبر سنكلان أب شودن زكايدو زلو نتفتات نلآخن تقبالن حابن زفتري زبالي فتسامو قدايات إمباسي إرتراب هاقرات سكاندينيفيان أتو يوناس مانا اتي جنفر مس مشاريخ تزلو زمدنا بممعبال نزقبرو زلو مدققاف نابزل عدد درجة كديبو تلابيوم تساتفتي بوغنم من نبابرو سنكلان نمحياشن سنكلان نفسهم نخخلو سلاسل نتفتات نمدقافن نمعواتن زكايدو نتفتات حلنا وعقبه كم تفتر لهم بمملكات زكايدو سرحات زيادة نمدنفعو كم زعرو الرقاقيتهم اتمدب نخبر سنكلنا بيرترا بزنصبارق زتفلالي بهلاوي مستندوتات معريقو كم زنبرم كافتي بوتاز بصحنا حبريتا ارديوم حلفي جنفر محبر حربينياتات سنكلان كينات إيرترا بشودن أب 1994 استمسرته كوينو مس أب شودن زركبه هجراوين محبراتن ودابيتاتن كمون زي تفلالي مشاركتي بموهاد أب سنكلان زتكوراد معت مدبات ككايد مسنحهم زفلت يوم أب نوس زوبا بريخ قالان في حن سرجعان زوبا ماكل كاب 19 كساب 30 حدن تكمتي مرجعات أم حضرتي كبابنا كايد سرحن أنا بابرتن كم تخيد زذكريوم نزوم استمرتو حدثت أم حضرت كبابي أب محدراون تفتاتهم زحجزهم سلطنا تواهب اللهم نتصبصاب يوناتان يعبيو شامتو اللي قربيوم
ዞባ ማእከል ንኡሳን ዞባታት በሪኽ ጋላነፍሕን ሰረጀኻን ብህዝቢን ዝተመርፁ 91 ኣመሓደርቲ ከባቢ ኣካየት ስራሕን ኣነባበርቲ ዓድታትን ኣፍልጦምን ንቕሓቶምን ኣብ ምሕደራ ንምብራኽ ዝሕግዝ ኣስተምህሮ ብሓደን ክልተን ታሕሳስ ኣብ ኣዳራሽ ምምሕዳር ዞባ ማእከል ተዋሂቡም ሚኒስተር መሬት ማይና ከባብን አቶ ተስፋይ ገብረስላሴ ኣብ ጉዳይ መሬት ብፍላይ ድማ መሬት ጤሳ ዘጋጥሙ ብድሆታትን ኣገባብ ፈታትሖምን ከምኡን ጽሬቱ ዝተሓለወ ማይን ኣገባብ ኣጠቃቅሙን ካልእና መልኪቱ ሰፊሕ መረዳእታ ሂቡም ሚኒስተር ተስፋይ ኣብ ጉዳይ ተዓዳድላ መሬት ጤሳ ካብ ዝጸንሐ ድሑር ባህልን ኣጠማምታን ብምግልጋል ብፍላይ ንመሰላት ደቂ ኣንስትዮ ኣድህቦ ብምሃብ ብሰፊሑ ክስርሓሉ ከም ጸንሐ ብምምልካት ኣገባብ ተዓዳድላ መሬት ጤሳ ብመሰረት ኣዋጃት መንግስቲ በጥንቃቐ ንምትግባሩ መደብ ተሓንፂጹ ኣብ መስርሕ ከም ዘሎ ኣረዲዩም ሓላፊ ምምሕዳርን ፋይናንስን ሚኒስትሪ ዞባዊ ምምሕዳር አቶ ዮሐንስ ገብረአብ ድማ ንኽልስ ሓሳብ ምሕደራ ቤት ጽሕፈትን ሓፈሻዊ ጉዳያት ምሕደራ ህዝብን ዝምልከት ኣስተምህሮ ሂቡም ብዘይካዚ ንቅርጺ ምምሕዳራት ዓድን ከባብን ከምኡን ስልጣንን ዕማማትን ኣመሓደርቲ ከባብን ዓድታትን ከምኡን ንፋይናንሳዊ ዕማማትን ኣገባብ ትግባርኡን ካልእን በብዝምልከቶም ኣካላት ሰፊሕ መብርሂ ቀሪቦም ኣብ መዛዘምናይቲ ኣስተምህሮ ኣመሓዳር ዞባ ማእከል ሜጀር ጀነራል ሮሞዳን ዑስማን ኣውሊያይ ኣብ ዘስምዖ ቃል ዝተዋሃበ ኣስተምህሮ ኣዝዩ እዋናውን ኣገዳስን ምዃኑ ጠቂሱ ተሳተፍቲ ነቲ ብክልሲ ሓሳብ ዝቐሰሙ ኣባይታ ብግብሪ ክትርጉምዎን ዝተነብረሎም ሓደራ ብተወፋይነትን ቅኑዕነትን ከተግብሩን ተላብዩም ኣብ ትዕለት ኣብ ንኡሳን ዞባታት በሪኽ ጋላነፍሕን ሰረጀኻን ኣብ ዝሓለፈ 5 ዓመታት ንዝተዋሃቦም ዕማም ብትግሃት ዝሰርሑ ኣመሓደርቲ ከባብን ኣካየት ስራሕን ወረቐት ምስክርን ገንዘባዊ መተባብዕን ተዋሂቡ ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ጨንፈር ዞባ ጋሽባርካ ከም መቐጸልታ ናይቲ መነባብሮ ደቂ ኣንስትዮ ንምምሕያሽ በብእዋኑ ክትግብሮ ዝጸንሐ መደባት ኣብ ንኡስ ዞባ ቁርደት ዝርከባ ደቂ ኣንስትዮ ዝተፈላለዩ ንጥፈታት ኣካይደን ነብሰን ንምኻል ዝሕግዝ ልቓሕ ሂቦም እቲ ኣብ ቁርደት ኢንገርነ ዓደርደን ን200 ደቂ ኣንስትዮ ዝተዋህበ ልቓሕ ቁጠባዊ ረብሓ ብምኽዕባት ናብረአን ከም መሓይሻ ባይታ ንምጥጣሕ ዝዓለመ ምዃኑ ዝጠቐሰት ሓላፊት ሃማደ ኣብ ንኡስ ዞባ ቁርደት ወይዘሮ ዓፌት ሳልሕ እተን ደቂ ኣንስትዮ ንዝረኽበኦ ልቓሕ ኣብ ግቡእ መዓላ ከውዕሎን ልቕሐን ብእዋኑ ክመልሳን ኣተሓሳሲባ ኣብ ወሃዲ መደብ ውህለላን ልቓሕን ሃማደ ኣብ ዞባ ጋሽባርካ መንእሰይ መስፍን ፍቓዱ ብወገኑ እቲ ናይ ልቓሕ መደብ ሓደ ካብቶም ማሕበር መነባብሮ ሕብረተሰብ ብሓፈሻ ናይ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ንምምሕያሽ ዝነጥፈሎም ዕማማት ምዃኑ ብምምልካት እቲ መደብ ኣብ 3 መድረኻት ዝተኸፍለ ኮይኑ ካብ 5,000 ክሳብ 10,000 ናቕፋ ከም ዝበጽሕ ኣረዲዮም ተጠቀምቲ ብጊደን እቲ ብሃማደ ዝተዋህበን ናይ ልቓሕ ዕድል ውልቃዊ ጻዕሪ ሓዊሰን ናብረአን ንምምሕያሽ ድርኺት ዝፈጥር ምዃኑ ክድፋኣሉን ኣዘኻኺረን ባህላዊ ዝምድናን ምትእስሳርን ኣሕዋት ህዝብታት ኤርትራን ሱዳንን ንምንፋዕ ዝዓለመት 16 ዝኣባላታ ጉጅለ ባህሊ ምብራቕ ሱዳን ብኤርትራውያን ድምፃውያን ተሰነያ ኣብ ዞባ ጋሽባርካ ኣብ ተሰነይ ፎርቶሳዋን ኣቁርደትን ከምኡውን ኣብ ከተማታት ከረንን ኣስመራን ሙዚቃዊ ምርኢት ኣቕሪባ ኣባላት እታ ጉጅለ ባህሊ ድምፃውያን ሲዲ ዶሽካን እንሳፍ ፈትሕን ኣብ ዝሃብዎ ርእይቶም ኣብ መንጎ ህዝብታት ኤርትራን ሱዳንን ዝኾነ ፍልልያት ከም ዘይረኣዩ ኣብ ዝዕርፍሉ ቦታታት ምርኢት ዘቕርቦ ከተማታት ህዝቢ ዝገብረሎም ድሙቕ ኣቀባብላን እናብዮትን ድማ ባህታ ከም ዝፈጠረሎም ጠቒሶም ተመሳሳሊ ዑደትን ምብፅጻሕን ክቕፅል ዘለዎም እምነት ገሊፆም ነታ ጉጅለ መሪሑ ዝመፀ ኣቶ ረሺድ ርፍዓት ንኤሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ቀንዲ ዕላማት ዑደት ኣብ መንጎ ኤርትራውያንን ሱዳናውያንን ስነ-ጥበባውያን ዘሎ ዝምድና ብምድልዳል ዝምድና ክልቲኡ ህዝብታት ንምዕዛዝ ምዃኑ ኣብሪሆም ምስታ ጉጅለ ምርኢት ዘቕረቡ ኣቦ መንበር ማሕበር ሙዚቀኛታት ኤርትራ ኣቶ መሐመድ ዑስማንን ድምፃዊ መሐመድ ድሩፍን ኣብ ዝሃብዎ ርእይቶም እቲ ምብፅጻሕን ዝምድናን ሰረት ዘለዎ ምዃኑ ጠቒሶም ካብ ወለዶ ናብ ወለዶ ምቕጻሉ ንህዝባውነት ናይቲ ዝምድና ዘርኢ ከም ዝኾነ ኣስሚሮምሎም መንእሰያት ተማሃሮ ባህልን ክብርታትን ሕብረተሰቦም ወሪሶምን ዓቂቦምን ኣካዳሚያዊ ብቕዓቶም ብምሕያል ኣብ መደባት ልምዓትን ምኸተን ኣድማዕቲ ክኾኑ ዝካየዱ ጻዕሪ ብውህደት ክቕፅል ሓላፊ ሃማማቴ ኣብ ዞባ ደቡብ መንእሰይ ግርማ ይገብሩ ኣዘኻኺሮም ንተማሃሮ ንዞባ ድባርባ ኣብ ዘካየዶ ሰሚናር ዕላማ ማሕበር ኩል መዳያዊ ተሳትፎ መንእሰያት ኣብ ሃገራዊ መደባት ምዕዛዝ ምዃኑ ዝጠቐሰ መንእሰይ ግርማይ ክብርታት ሕብረተሰብ ዝወረሰ ብቑዑን ኣፍራይን መንእሰይ ብምህናፅ ብልጽግትን ሕፍርትን ሃገር ንምርጋዝ ዝካየድ ዘሎ ጻዕሪ ብምሕባር ነዚ ኩን ንምግባር መንእሰያት ተሳትፎም ክዕዝዙ ጸዊዖም
ንሱ ኣስዒቡ መንስያት ብንቕሓትን ትዕግስትን ንመጻት ኣሚቶም ክሰርሑን ክመሃሩን ከምኡን ቤላቤለው ስነ ኣእምራዊ ኩናትን ካብ ዝዕድሙ ባህርያት ተኣልዮም ኣብ ትምህርቶም ግድሳት ክኾኑ ተላብዮም ብዘይካዚ መንስያት ኣሉታዊ ጽልዋ መዘና ከወግዱን ካብ ገበናት ክጥንቀቑን ከም ዝግባእ ኣብዚ ድማ ተራ ወለዲ መምህራንን ቤተሰብን ወሳኒ ምዃኑ ኣስሚሩሎም ተሳትፍቲ ብጊዶም ንሕሉፍ ታሪክ መንስያት ሃገር ፈቲሽካ ምስሉ ኩነታት ብምዝማድ ዝካየድ ሰሚናራት ዝያዳ ሓላፍነት ክትስከምን ዓጸፋ ክትሰርሕን ዝድርኽ ብምዃኑ በብእዋኑ ክድፍኣሉ ኣተሓሳሲቦም